السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل، مون سان وٽ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ايراني جهازن جي موجودگي بابت رپورٽ رد ڪري ڇڏي. پرڏيهي وزارت چيو آهي ته هن وقت پاڪستان ۾ موجود ايراني جهاز جنگ بندي لاء ڳالهين دوران پهتو هو، جهاز جو ڪنهن فوجي هنگامي صورتحال يا تحفظ جي انتظامن سان ڪو تعلق نه آهي. پرڏيهي وزارت جو وڌيڪ چوڻ آهي ته آمريڪا ايران ڳالهين دوران ڪيترائي جهاز پاڪستان پهتا هئا، ڪجهه جهاز ۽ امدادي اهلڪار امڪاني دورن جي ڪري پاڪستان ۾ موجود رهيا، پاڪستان هميشه غير جانبدار ۽ تعميري ڪردار ادا ڪيو آهي، ان قسم جي بيانيي سان خطي ۾ استحڪام ۽ امن جي ڪوششن کي نقصان پهچندو. سنڌ اسيمبلي عورتن جي ڪاري الزام هيٺ قتل جي واقعن خلاف ٺهراء منظور ڪري ورتو، ايم ڪيو ايم جي بلقيس مختار پاران پيش ڪيل ٺهراء جي پيپلز پارٽي حمايت ڪئي. بلقيس مختار چيو آهي ته روبينا چانڊيو کي ڪاري جي الزام هيٺ قتل ڪيو ويو، جوابدارن کي منطقي انجام تي پهچايو وڃي. جماعت اسلامي جي M P A Muhammad Farooq جرڳو ڪندڙ وڏيري قاتلن ۽ تماشين کي ڦاهي ڏيڻ جو مطالبو ڪري ڇڏيو. صوبائي گهرو وزير ضياء حسن لنجار ڳالهائيندي چيو آهي ته سرعام ڦاهي افغانستان ۾ ڏني ويندي آهي، اسان کي قانون جي دائري ۾ رهي قدم کڻڻا آهن. روبينا چانڊيو ڪيس ۾ جرڳو ڪندڙ وڏيري سميت 20 ڄڻا گرفتار ٿيا آهن، عورت جي قتل ڪيس ۾ رياست پاڻ فريادي هوندي آهي. سنڌ جي سينيئر وزير شرزل ميمڻ چيو آهي ته سنڌ هڪ آهي ۽ هڪ رهندي، ڀلي ترميمون پيش ٿين ان سان فرق نه پوندو، وفاقي حڪومت اٺاويهين ترميم جو مسودو پيش ناهي ڪيو. اسٽيبلشمينٽ گهيرو تنگ ڪري رهي آهي، اها خبر ناهي ته اها خبر آهي ته عوام ۽ اسٽيبلشمينٽ سڀ هڪ ئي پيج تي آهن. صدر آصف علي زرداري جي صحت بابت به ڪوڙيون خبرون هلايون ويون هيون. خيرپور ۾ پيپلز بس سروس جي افتتاح واري تقريب ۾ خطاب ڪندي ۽ ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته سنڌ ۾ هن وقت پيپلز پارٽي جو مقابلو ڪير به پارٽي سان نه آهي. جي ڊي اي فعال ٿي رهي آهي ته اها سٺي ڳالهه آهي، اليڪشن ۾ مقابلو ٿيندو، حڪومت خوشي سان پيٽرول جا اگهه نه پئي وڌائي، جنگ واري صورتحال جي ڪري قيمتون وڌيون آهن. وزيراعليٰ پنجاب مريم نواز چيو آهي ته پنجاب کي عورتن لاء محفوظ بڻائڻ پهرين ترجيح آهي، عورتن کي هراسان ڪندڙن لاء زيرو ٽالرنس آهي. لاهور ڪاليج يونيورسٽي ۾ تقريب کي خطاب ڪندي مريم نواز وڌيڪ چيو آهي ته جڏهن ٻارڙي هراسمينٽ بابت ٻڌائي ته والدين سندس ساٿ ڏين، آن لائين هراسٽمينٽ روڪڻ لاء نظام ٺاهي رهيا آهيون. ڪوهاٽ ۾ آپگهاتي بمبار کي روڪڻ جي ڪوشش ۾ شهري شهيد، پوليس جو چوڻ آهي ته شڪي شخص حساس چيڪ پوسٽ ۾ داخل ٿيڻ جي ڪوشش ڪئي، شهري لياقت شڪي شخص کي روڪي ۽ سڃاڻپ پڇڻ تي بمبار پاڻ کي ڌماڪي سان اڏائي ڇڏيو. شهري لياقت جان قربان آبادي کي وڏي نقصان کان بچائي ورتو. وزيراعظم شهري لياقت کي جان جو نذرانو ڏئي شهري آبادي کي بچائڻ تي خراج تحسين پيش ڪندي چيو آهي ته اهڙا بهادر شهري دهشتگردي خلاف قومي عزم جي حقيقي علامت آهي. اوٻاوڙو ۾ هٿياربندن روجهاڻ مزاري واسي نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. لانگهو روڊ تي آء بي ڪاليج وٽ موٽر سائيڪل سوارن مٿان ڄاتل هٿياربندن جي فائرنگ، نوجوان سولي عرف بچار مزاري موقعي تي مارجي ويا. مبارڪ علي بگٽي زخمي، پوليس جو چوڻ آهي ته بلوچستان جي مزاري برادري جي ڌرين ۾ هلندڙ تڪرار تان واقعو پيش آيو آهي. چڪ ۽ ان جي ڀرپاسي واري علائقن ۾ اوڙي تي ضابطو نه آيو، وڌيڪ هڪ ٻاوڙو فوت، ڳوٺ ڊرپ ٽانوري جو رهواسي چئن ورهين جو شاهزيب ٽانوري اوڙي سبب سکر جي اسپتال ۾ زندگي ڏي جنگ هارائي ويو، سندس ننڍو ڀاء مسرور به اوڙي سبب زندگي ۽ موت جي ڪشمڪش ۾ مبتلا، وارثن پاران بهتر طبي سهولتون فراهم ڪرڻ جو مطالبو.